بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، امید ہے سب دوست سب بھائی ٹھیک ہو دے۔ دوستو آج تاریخ ہے 14 دسمبر، 12واں مہینہ۔ دوستو آج تواڈے واسطے گاں دی ویڈیو لے کے آئے جی، گاں برائے فروخت تے فار سیل ہے جی۔ گاں دی دوستو ڈیٹیل ہے وے کہ دوسرا صبح گاں سوئی ہے، اج صبح سوئی ہے، وچھی گاں نے دتی کراس، گاں دی نسل ہے جرسی کراس وچ گاں جی۔ دوستو ماشاءاللہ تھان اوانا تواڈے سامنے دوستو 18 تو 20 کلو دوستو کرن والی ایوریج گاں ہے، اج صبح سوئی ہے دوستو ماشاءاللہ، بڑا سونا پاور والا تھان دوستو، گھر رکھن والی بڑی ساؤ سریل شریف جانور ہے، غریب جانور ہے۔ یہ دوستو قیمت جیڑی ہے ڈیمانڈ آئی صاحب کر رہے ہیں 2,40,000 روپیہ جی۔ یہ پیار محبت بھی انشاءاللہ ہو جائے گا، اگر کسی دوست کسی بھائی نو پسند ہوئے وہ رابطہ کر سکتا ہے جی۔ سکرین تے نمبر دیتے ہیں جی، لوکیشن ہے ضلع سرگودھا، سالم انٹر چینج، بھیرا انٹر چینج، بھلوال۔ کافی دوستوں نے سنیا ہوئے دا جی، کسی بھی سائڈ تو دوستو تسی آ سکتے ہو۔ تے جڑا آئی صاحب دا گاؤں ہے حیات پر جھاوریاں جی۔ تے مزید معلومات واسطے دوستو نمبر سکرین تے ہیں، اس تو علاوہ بھی آئی صاحب کول 5-6 گاواں کھڑیاں نے جی۔ بہت شکریہ جی، اللہ حافظ، دعاواں یاد رکھنا، اپنا خیال رکھنا جی، فی امان اللہ۔